تے جی ہاں دوستو، اے رات کوں ہݨ تقریباً 10 وڄدے پن تے میں ستا پیا ہامی، ستے پئے موڈ بݨ ڳئے، مطلب کہ پراٹھا کھاوݨ دا۔ لیٹیا ہویا ہامی تے ول دل کر پئے تے اٹھی کے ٹر پئے پراٹھا کھاوݨ میں۔ ول کھاوݨ ڳیا، ول میں کہ چل گھن وینا گھر ٻہہ کے کھانا۔ تے میں ہݨ گھن کے گھر آ ڳیا آلو آنڈے والا پراٹھا۔ تے ستے پئے موڈ بݨ ڳئے۔ لیٹیا ہویا ہامی میں، لیٹیا پیا ہامی، لیٹیا پیا اٹھ کے ڳیا میں گھنݨ۔ جی السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینے خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو۔ تے دوستو، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل احمد رضا۔ تے دوستو، راتی بس ایویں لیٹیاں لیٹیاں ستے ہوئے، بس ایویں دل کر پئے کھاݨا کھاوݨ کوں۔ تے ول ڳیا میں ویندے بس پراٹھا گھن آیا، پراٹھا پہلے دل کیتے اتھائیں ٻہہ کے کھادی آواں، ول میں کہ نہیں یار، پارسل گھن وینا، گھر ٻہہ کے کھاساں۔ ول پارسل گھن آیا میں، گھر ٻہہ کے کھادا ہی۔ تے رات کوں ستے پئے ہی میں بس دل کر پئے اٹھی کے ٹر پیا۔ تے ہݨ میں ہالی ڈیوٹی توں آیا، تقریباً 5:30، 6 وڄدے پن۔ ہݨ میں بازار ویندا پیا، ہک ݙو چیزاں گھنݨے۔ تے ول آ کے کپڑے چینج کر گھناں، دھاں کے فریش تھی کے ول میں بازار ونڄݨے، بازاروں ہک ݙو چیزاں گھن کے آوݨے، ول آ کے ولاگ باقی بݨینے، ٹھیک ہے۔ تے جی ہاں دوستو، اے رات کوں ہݨ تقریباً 10 وڄدے پن تے میں ستا پیا ہامی، ستے پئے موڈ بݨ ڳئے، مطلب کہ پراٹھا کھاوݨ دا۔ لیٹیا ہویا ہامی تے ول دل کر پئے تے اٹھی کے ٹر پئے پراٹھا کھاوݨ میں۔ ول کھاوݨ ڳیا، ول میں کہ چل گھن وینا گھر ٻہہ کے کھانا۔ تے میں ہݨ گھن کے گھر آ ڳیا آلو آنڈے والا پراٹھا۔ تے ستے پئے موڈ بݨ ڳئے۔ لیٹیا ہویا ہامی میں، لیٹیا پیا ہامی، لیٹیا پیا اٹھ کے ڳیا میں گھنݨ۔ تے جی ہاں دوستو، دھاں وی گھدے تے اپݨا کپڑے وغیرہ وی چینج کر گھدے، دھاں وی گھدے۔ اڄ یار تھکیا ہویا، طبیعت ساتھ نہیں ݙیندی پئی، پتہ نہیں کیوں۔ ہݨ میں ذرا بازار ویندا پیاں، ہک ݙو چھوٹے جیہے کم ہن، ہک ݙو چیزاں گھنݨے۔ تے دوستو، اے میں ہݨ بازار ڳیا، ہݨ ویندے بازاروں اے گھن کے آیا۔ میں کہ یار کمرے وچ نا شیشہ وی لاؤں، شیشہ ہووݨا لازمی ہے۔ تے اے ہݨ میں شیشہ گھن کے آیا۔ ویسے تے ماشاءاللہ ٻہوں پیارا ہے، یعنی کہ مطلب اتے موسٹ welcome, تھلے شیشہ، ول تھلے موسٹ welcome, ول جھالر جئی۔ اے میکوں بڑی پیاری لڳی ہے تھلو والی نا۔ اے کنگھا وی گھن کے آیا، شیشہ وی گھن کے آیا۔ اے نکیاں نکیاں ݙو چیزاں نے گھنݨے ہن، اے گھن کے آیا۔ ہݨ ایکوں میں اپݨے روم وچ لٹکینا۔ اینکوں لٹکاوݨے اے اتھاں۔ تے کنگھا وی گھن کے آیا میں۔ او وی شاپر اچ کڈھے تے اے وی ہݨ میں شاپر اچ کڈھے نواں۔ اینکوں لہذا اتھاں رکھ ݙینے ہیں۔ تے اے ہݨ دوستو بازار ڳیا میں، بازاروں اڄ ڈیوٹی توں اصل وچ واپسی جلدی آ ڳیا میں۔ تے ول بازار ڳیا، بازاروں آئیں تے بس اے ݙو چیزاں ذہن وچ ہن، فی الحال اے گھن آیا۔ ول جݙݨ ٻئی کوئی چیز ذہن وچ آسی تے ول گھن گھنسوں، ول گھن آساں میں۔ تے راتی بس ستے پئے ایویں لیٹیا ہویا، دل کر پئے، مطلب کہ پراٹھا کھاوݨ، پراٹھا کھا تے گھدے، لیکن ستے پئے بس ایویں لیٹیا پیا ہمی، حالانکہ رات تقریباً 10، 10:30 the time ہئی، لیٹیا پیا ہمی، دل کر پئے ونڄ تے گھن آیا۔ تے کھا تے گھدے میں، تہاکوں پتہ ہے گھیو والا مطلب کہ پراٹھا ول رات کوں، تے ول ذرا تھوڑا جیہا مطلب کہ تھوڑا جیہا پیٹ درد وی تھئے، لیکن ول گولی پئی ہئی، اپݨا پھکی پئی ہئی، سوری، ہک پیٹ درد دی مطلب ہاضمے والی پھکی جئی پئی ہئی گھر، او ول میں کھادی ہے تھوڑی جئی، ول ونڄ تے کجھ طبیعت ٹھیک تھئی ہے۔ تے اے اپݨا، ٹھیک ہے دوستو، اڄ وی ڈیوٹی توں وی جلدی آ ڳیا تے اڄ یار کافی نا مطلب کہ تھکاوٹ جی محسوس تھیندی پئی ہے، یعنی کہ تے ہݨ تے بس دل ایہو ہے کہ میں نا مطلب کہ ویڈیو ایڈٹ کر کے تے اینکوں پاواں، پا کے تے اڄ میں سم ونڄاں بس۔ اڄ مطلب کہ زیادہ ٹائم تے رات مطلب کہ نیند نہیں پوری تھئی، ایں وجہ توں مطلب کہ طبیعت وی تھوڑی جی ہائی تے، لیکن ٹھیک ہے دوستو، اڄ دے ولاگ دے نال میکوں ݙیو اجازت۔ تے اڄ اصل اچ کم وی ٻہوں زیادہ ہئی۔ تے دوستو، ٻئی ڳالھ اے ہے کہ میرا ولاگ نا اکثر ہک ݙو ݙینہہ بعد آندے، کیونکہ مطلب کہ اڄ میں ولاگ بݨائے نا، اینکوں میں کل مطلب کہ اپلوڈ کریساں۔ ہیں واسطے ہک ادھا ݙینہہ پہلے، مطلب کہ ہݨ اتوار دی ویڈیو سویرے سینڈ، مطلب کہ صبح آسی۔ تے ایویں کر کے نا مطلب کہ تقریباً ہک ݙینہہ، ݙو ݙینہہ بعد مطلب کہ میری ویڈیو آندی ہے۔ تے اوندی وجہ ایہو ہے کہ مطلب کہ او ایڈٹ کرنی، ول ایں کرنا، ول تہاکوں پتہ ہے ڈیوٹی تے ونڄݨا ہوندے، ڈیوٹی توں واپس آ کے ول مطلب کہ اے وی کم ݙیکھݨا ہوندے، ڈیوٹی وی ݙیکھݨی ہوندی ہے، ݙوہیں چیزاں ݙیکھݨیاں ہوندن۔ تے بعض اوقات ڈیوٹی تے دیر وی تھی ویندی ہے، مطلب کہ کوئی کم وغیرہ پھس ویندے، ایں واسطے ول مطلب کہ رکݨا وغیرہ وی پے ویندے۔ بعض اوقات رات دے 10، 10، 11، 11 وی وڄ ویندن تے بعض اوقات جلدی وی واپس آ ویندے ہیں۔ تے لیکن ٹھیک ہے دوستو، اڄ دے ولاگ دے نال میکوں ݙیسو اجازت۔ تے تساں میرے چینل تے اگر نویں ہیوے تے تساں پلیز میرے چینل کوں سبسکرائب وی کر گھنائے۔ تے میں انشاءاللہ کوشش کریساں کہ مطلب کہ ولاگ کوں بہتر بݨاوݨ دی۔ تے مطلب کہ حالی تے تھوڑی جی شرم آندی ہے، مطلب کلھے ولاگ بݨینا میں۔ آہستہ آہستہ اینکوں عوام وچ وی، مطلب کہ بازار وچ اوراں پراں کوشش کرینے ہیں کہ اینکوں بݨاوݨ دی۔ تے ٹھیک ہے دوستو، اڄ دے ولاگ دے نال تساں میکوں ݙیسو اجازت تے انشاءاللہ اپݨی ملاقات تھیسی نیکسٹ ولاگ وچ۔ تے تساں میرے چینل کوں سبسکرائب وی کرنے۔ تے اڄ دے ولاگ دے نال اللہ حافظ تے السلام علیکم۔